ڪرڙي ۾ بوسٽان روڊ تي مرچن جي دڪان مان چوري جي ڪوشش، دڪان اندر موجود چوڪيدار سجاڳ ٿيڻ سبب چور سوگهو، مزاحمت تي ڇرا لڳڻ سبب چوڪيدار عيسر ڪولهي ۽ جمعو عرف گوگڙ ڪولهي زخمي، تعلقه اسپتال منتقل. سوگهو ڪيل چور پوليس حوالي، چور واپاري دين محمد ميمڻ جي دڪان مان مرچ چوري ڪرڻ جي ڪوشش ڪئي. ڪرڙي ۾ بوسٽان روڊ تي مرچن جي دڪان مان چوري جي ڪوشش، دڪان اندر موجود چوڪيدار سجاڳ ٿيڻ سبب چور سوگهو، مزاحمت تي ڇرا لڳڻ سبب چوڪيدار عيسر ڪولهي ۽ جمعو عرف گوگڙ ڪولهي زخمي، تعلقه اسپتال منتقل. سوگهو ڪيل چور پوليس حوالي، چور واپاري دين محمد ميمڻ جي دڪان مان مرچ چوري ڪرڻ جي ڪوشش ڪئي. ايڇ آر جي ڊي نيوز تي ان وقت تائين بس ايترو ئي، وڌيڪ تفصيلي خبرن لاء وزٽ ڪيو اسان جو YouTube channel H R جي ڊي نيوز.